ئەسسالامۇئەلەيكۇم، ئەزىز سەپداشلار. بىز 85-88دىكى ئوقۇغۇچىلار ھەرىكىتىنىڭكى بۇ داۋادا قانداق رول ئوينىغانلىقىنى سۆزلەپ ئۆتتۇق. سەپداشلىرىمىزنىڭ، دوستلىرىمىزنىڭكى سۆزلىرىنى ئاڭلىدۇق. شۇ ۋاقىتتا ئابلىكىم سەن نەدىتىڭ؟ ئوقۇغانمۇ دېگەندەك سوئاللار كېلىپ قالمىسۇن دەپ مەن بىراز، مەنمۇ ئوقۇغان مەكتەپلەر توغرۇلۇق، بۇ داۋادا چوڭ رول ئوينىغان مەكتەپلەر توغرۇلۇق ھەممىنى سۆزلىيەلمەيمەن. قىسقىچە بىر سۆزلەپ ئۆتكۈم كېلىۋاتىدۇ. بىلىسىلەر، مەدەنىيەت ئىنقىلابىدىن كېيىن، 1979لاردا بولسا كېرەك، نۇرغۇن بىزنىڭكى ئۇستازلىرىمىز 15 يىل، 20 يىل تۈرمىلەردە يېتىپ، تۈرمىلەردىن چىقىپ، غەيرىي رەسمىي مەكتەپلەرنى ئېچىپ، يا مەدرىسە مەكتەپ دەمدۇق، خوتەندە، قاغىلىقتا، قەشقەردە، كۇچادا، شايادا، غۇلجىدا چوڭ بىر ھەرىكەتنى باشلاتقان. مەن ئۆزۈم ئوقۇغان مەكتەپتىنكى دەپ ئۆتسەم، مەن ئىككىنچى قاراردىكى بالىلار. بىرىنچى قاراردىكىلەر ھازىرقى بىزنىڭكى تۈركىيەدىكى جېلىل تۇران، سىراجىدىن ناجى، ئۆلىمالار بىرلىكىدىكى ئابلەت ئۇچقۇن بۇلار. ئىككىنچى قاراردىكى بالىلار مەن، ئابدۇسالام ۋە ۋەتەننىڭ ئىچىدە نۇرغۇنلىرى بولدى. بىز شۇ بالىلار بىلەن بىرگە ئوقۇغان. ئەمدى ۋەتەننىڭ ئىچىدە ئېلىپ بارغان ھەرىكەتلەر توغرۇلۇق ھازىر سۆزلەشنىڭكى ئورنى يوق. پەقەتلا شېھىت ساۋاقداشلىرىمنىڭ، بىر ياتاقتا بىللە يېتىپ، بىللە قوپۇپ، بىللە ئوقۇپ ئۆتكەن قېرىنداشلىرىمنىڭ روھىنى شاد ئەيلەيمەن. ئۇلارغا ئاللا رەھمەت ئەيلىسۇن. مەن بۇ قىسقىچە بۇ مەكتەپ قانداق مەكتەپتى دېگەن بۇ توغرۇلۇق بىر سۆزلەپ بەرگۈم كېلىۋاتىدۇ. چۈنكى بىز ئوقۇغان مەكتەپ دېسە پەقەتلا قۇرئانى كەرىمنى، شېرىپنى دەيدۇ. ئەلۋەتتە، قۇرئانى كەرىمنىڭ ئۆزىدە پەننىي ئىلىممۇ بار، دىنىي ئىلىممۇ بار، ماتېماتىكىمۇ بار، ئاسترونومىيەمۇ بار، ھەممە ئىلىم بار. بىزنىڭ ئۇستازلار ئاشۇنداق يېتىشكەن ئادەملەرتى. بىز ئەتىگىنى 4تە قوپاتتۇق، كەچتە 10دا ياتاتتۇق. بۇنىڭ ئىچىدە ھەپتىدە ئۈچ قېتىم بىزگە پەننىي دەرسلەر بارتتى. بىزنىڭ ئۇستازلار تۈرمىدە بىللە، ئاشۇ ئۆز ۋاقتىدىكى ئۇنىۋېرسىتېتلاردا ئوقۇتقۇچى بولغان، پانتۈركىزم نېمىسىدىن تۈرمىگە كىرىپ كەتكەن تارىخچىلار، ماتېماتىكچىلار، جۇغراپىيە ئالىملىرى بارتتى. ئۇلار كېلىپ 3 كۈن بىزگە، 3 كۈن چۈشتىن كېيىن 2 سائەت دەرسىمىز بار. بىز ئىنسان تارىخى، تۈرك تارىخى، ئىسلام تارىخىلارنى ئاشۇلاردىن ئۆگەنگەن. جۇغراپىيەلەرنى ئاشۇلاردىن ئۆگەنگەن. ماتېماتىكىلارنى ئاشۇلاردىن ئۆگەنگەن. ھەتتا بىزنىڭ ئۇستازلىرىمىز بىلەن بىرگە تۈرمىدە ياتقان، مەيلى شەرقىي تۈركىستان ئىنقىلابىغا قاتناشقان غۇلجىدىكى بولسۇن، قەشقەردىكى بولسۇن، قاغىلىقتىكى شۇ ۋاقتىدا ھايات ئىنسانلار كېلىپ بىزگە تەجرىبە ساۋاق، جەڭ مەيدانلىرىدا بولغان نەرسىلەرنى دەپ بەرگەن. شۇ ئالىملارنىڭ دەپ بەرگەن سۆزلىرىدىن بىرىنى دەي، بىز تارىخنى ھازىر دەۋاتىمىز، مەسىلەن، ماناس دەرياسىدا يېتىپ مۇنداق قىپتىكەن، ئا ۋاقتىدا ئۇنداق بوپتىكەن، ئۇ بۇ دەپ دەۋاتىمىز. بىرسىنىڭ دەپ بەرگەن بىر گېپى بار. بىز سىياسەتنى بىلگەنتۇق دەيدۇ. ئەقلىمىز ئىشلەنگەنتى. دۇنيا ۋەزىيىتىنى چۈشىنەتتۇق دېدى. پەقەتلا كۈچىمىز يەتمىدى. شۇ ۋاقىتتىكىلەرنىڭ دەپ بەرگەن گەپلىرىدىن بىرى. ھە، ئەمدى بۇ ھەرىكەتنىڭكى ھازىرقى چەت ئەلدىكى تەسىراتى توغرۇلۇق سۆزلىسەك، 1983-يىلى پاكىستانغا يول ئېچىلدى. پاكىستانغا يول ئېچىلغان ۋاقتىدا بىزنىڭ ساۋاقداشلاردىن بىر قىسىم بالىلار پاكىستانغا چىقتى. ئاخىرىدا بىر 500-600گە يېقىن بالىلار پاكىستاندا ئوقۇدى. مەن ئۆزۈم 86-يىلى تۈركىيەگە كېلىپ، ئەيسا ئەپەندىم بىلەن بىر كۆرۈشۈشكە نېسىپ بولدى. چۈنكى بىز شۇ ۋاقتىدا مەدرىسىدە ئۆلكە تارىخىنى، بىر نەرسىنى ئۇنتۇپ قاپتىمەن. كەچتە 8دىن 10غىچە ھېلىقى رومان ئوقۇش رۇخسىتى بارتتى بىزدە، ھېلىقى ئوقۇغۇچىلارغىچۇ. بىز ھېلىقى ئىلى دولقۇنلىرىنى دەيمىز، قاينام ئۆركەشلىرىنى دەيمىز، ئاشۇ پۈتۈن يازغۇچىلارنىڭ شېئىرلىرىنى، ئاشۇ ئاۋازى ياخشى، ئاشۇ جانلىق بالىلار ئوقۇيتتى، شۇنى ئوقۇپ ئۇخلاپ قالاتتۇق. ئەيسا ئەپەندىمنىڭ رەسىمىنى ئۆلكە تارىخىدا كۆرگەن. خوتەندىكى ۋاقتىمىزدا. كېيىن 86-يىلى چىقىپ، ئەيسا ئەپەندىم بىلەن كۆرۈشتۇق، قولىنى سۆيدۇق. كېيىن ئۆمەر قاناتلار ۋاقتىدا ئەيسا ئەپەندىمنىڭ يېنىدا ئىشلەيتتى. بىزلەرنىڭ بېشىمىزنى سىلاپ، ئۆمەر قانات ماكىدارچىلىقنى قىلىشقا شۇ ۋاقىتتا باشلىغان. كېيىن مىسىرغا باردۇق. مىسىردا ئوقۇدۇق. مانا بۇ ساۋاقداشلىرىمىزدىن تۇرغۇنجان بىلەن بىرگە بىللە ئوقۇدۇق، بىر ياتاقتا ياتتۇق، شۇنداققۇ، بىر قازان تاماق يېدۇق. بۇ ئوقۇغۇچىلىرىمىزنىڭ يەنە بىرسى جېلىل قارىمۇ شۇ نېمىلەردىن چىققانلار، ئۇنى نېمە قىلىپ كەتتى. كېيىن گەپنى بىراز قىسقارتاي. 89-يىلى ھەج ئۇچرىشىشى دەيدىغان ئوقۇغۇچىلارنىڭ بىر ئۇچرىشىشىمىز بار. مىسىردا ئوقۇغان بالىلار بىلەن پاكىستاندا ئوقۇغان بالىلار ھەجگە بېرىپ، بىر 17 بالىغا يېقىن بالىلار ھەج نېمە قىلغان ۋاقتىدا، بىز ئەمدى ئوقۇپتىمىز، بۇنىڭدىن كېيىن نېمە ئىش قىلىمىز؟ قانداق ئىشنى قىلىمىز دېگەننى مۇزاكىرىلەشتى. ۋاقتىدا تېخى سوۋېت ئىتتىپاقى يىقىلمىغان، خەۋىرىڭلار بار. بىز ھېلىقى مىسىرغا كېلىپ، مەملىكەتتە دىنىي دەرسنى ئوقۇپ بولغاندىن كېيىن، ئۇ مىسىردىكى دەرسلەرگە بىز بەك، نېمە، قىيىن كەلمىدى-دە، ھېلىقى مۇنداق دېگەن ۋاقىتتا. نېمە ئىش قىلاتتۇق دېسە، مۇشۇ ئىسرائىلنىڭ قۇرۇلۇشى، پەلەستىن ئازادلىق تەشكىلاتىنىڭ ھەرىكەتلىرى، خۇمەينىنىڭكى شاھنى ئۆرۈۋاتقانلىقى، تەھراندىكى دۇنيا شپىيونلىرىنىڭ ھەرىكەتلىرى دەپ مۇشۇ پۈتۈن نېمىلەرنى، شۇ گېزىتلارنى ئاشۇنداق ئوقۇيتتۇق. گېزىت ئالىدىغانغا پۇلىمىز يوق، تۈركىيەدىن كەلگەن سولچى بىر ئوقۇغۇچى باركەنتۇق. ئۇ ھەممە گېزىتنى ئوقۇيتتى، ئۇنىڭغا ئاغىنە بولۇپ، كېچىچە كىتاب ئوقۇپ چىققان. ئەڭ ئاخىرى 89-يىلى بۇ ھەج نېمىسىگە كەلسەك، ھەجدىكى ئوقۇغۇچىلار دېدۇقكى، بىز ۋەتەنگە قايتساق ئىككى يول باركەن. يا بىرى خىتايغا ئىشلەيمىزكەن، بەلكى مال دۇنيالىقىمىز بار، ھەم خەلقىمىزگە، ھەم ئاتا-ئانىمىزغا، ھەم ئاللاغا خىيانەت قىلغان بولىمىزكەن. يەنە بىر يول، ھەقىقىي نېمىدە قىلساق، بۇ قەدەر ئاتا-ئانىمىز بىزنى جاپالىق ئوقۇتۇپتۇ، بۇ قەدەر ئوقۇتىمىز، ئۇستازلار تەربىيەلەپتۇ، دىنىي كىتابلار قالماپتۇ، ھېچ نەرسە قالماپتۇ، بۇنىڭغىمۇ بىر نېمىمىز بولمايدىكەن. قانداق قىلىمىز دېگەن ۋاقتىدا، شۇ ۋاقتىدا بىز غەربكە يۆتكىلەيلى دەپ. ئاخۇنجان، ھازىر شۋېتسارىيەدە، مىسىرغا كېلىدۇ. تۇرغۇن ھاجىممۇ بار. شۇلار بىلەن پاراڭلىشىپ، ئانداق بولسا غەربكە ماڭىمىز دەپ. بەزىمىزنىڭ پۇلى بار، بەزىمىزنىڭ پۇلى يوق. پۇلى بار بالىلارمۇ ھەممىنى ئوتتۇرىغا تاشلىدۇق، پۇلى يوق بالىلارمۇ تاشلىدۇق. شۇنىڭ بىلەن بۇ غەربكە سەپىرىمىز باشلاندى. مەن گېرمانىيەگە مەسۇم بىلەن ئىككىمىز، ئىككىمىزنىڭ يانچۇقىدا 50 دوللار بىلەن بىز ميۇنخېندە، نېمە، رىمدە ئايرىلىپ ئاشۇ يەرگە چۈشكەن. ئۇنىڭدىن كېيىن نېمە كەلدى؟ بىزنىڭ ئابدۇغېنى تۇرسۇنئايلارنىڭكى، مەمەتجانلار كەلدى، ئۆمەر شايارلار كەلدى. شۇنداق قىلىپ ھەرىكىتىمىزنى باشلىدۇق. ۋە گېرمانىيەدىمۇ تۇنجى قۇرۇلغان غەيرىي رەسمىي تەشكىلات بىزنىڭ تەشكىلاتىمىز. بىز قۇرغان. روزېنھايمنىڭكى ھويفېلدميۇلىدە. ئۇنىڭدىن ئۆمەر قاناتنىڭ تەپسىلىي خەۋىرى بار، ئەسقەرجانلارنىڭ بىراز خەۋىرى بار. كېيىن بىز بۇلارنىڭكى رادىيودا ئىشلەۋاتقان ئەركىن ئاكامنىڭكى، ئەنۋەرجاننىڭ، ئەسقەرجاننىڭ ناھايىتى ياخشى خىزمىتى بارتى. بۇلار بىزگە بەك ئاكىدارچىلىق، گىدارچىلىق قىلدى. گۈلنار خانىملارنىڭ ئۆيلىرىگە بېرىپ داۋاملىق بىزنى ئىززەتلەپ، ئىپتارلار، تاماقلار، مېھمانلار، يالغۇز قالمىدۇق. جېلىل قارىمۇ بار بېشىمىزدا. ئاخىرى 91-يىلى ياۋروپا شەرقىي تۈركىستان بىرلىكىنىڭكى قۇرۇلۇشىغىمۇ ئەمدى ھەممە ئادەم ئۆزىنىڭكى تەسىرىنى سۆزلىسە، بىزنىڭ تەسىرىمىز چوڭقۇر بولغان، تۈرتكە بولغان. ئۇنىڭدىن كېيىن داۋام قىلىپ 96-يىلى دولقۇن ئەيسا كەلدى. ئۇنىڭ بىلەن بۇ جەدۋەلدە ھېچ ئۇنتۇمايمەن. ھازىر بۇ يېقىن يەنە بىر يىغىن ئاچقانتۇق، خېلى بىر ئەسكەرلىرى بار، چەت ئەلدىكى تەشكىلاتلارنىڭ كۈچلىرى بار، بىزدە ھېچنېمىسى يوقكەن دەپ يىغىننى باشلىدى. شۇنىڭ بىلەن 96-يىلى ياشلار قۇرۇلتىيىغا داۋام قىلدۇق. 99-يىلى مىللىي قۇرۇلتاي قۇرۇلدى. 2004-يىلى بۇ ئىككىسىنى بىرلەشتۈرۈپ، دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى قۇرۇلدى. دېمەكچى بولغىنىم، بۇ بىزنىڭكى ۋەتەندىكى ھەرىكەت مەيلى رەسمىي ئۇنىۋېرسىتېتلاردا ئوقۇغان ئوقۇغۇچىلارنىڭ بولسۇن، تۈرمىدە نەچچە يىل يېتىپ چىققان شائىر، يازغۇچى، ئەدىبلىرىمىزنىڭ بولسۇن، ھەقىقىي دىننىڭ ماھىيىتى بىلەن چۈشەنگەن، ئىنسانىيەتنىڭ پەيغەمبىرىمىزنىڭكى ۋارىسى بولغان ئۆلىمالارنىڭ ئوقۇغۇچىلىرى بولسۇن، بۇ ئايرىغىلى بولمايدىغان بىر ئىش. مانا بۈگۈنكى كۈنگە كەلگەن ۋاقتىدا، ھازىر چەت ئەلدىكى ھەرىكەتلىرىمىزگە قارىساق، تۈركىيەدىكى ئۆلىمالار بىرلىكىدىكى ئوقۇغۇچىلار شۇلار. مائارىپ جەمئىيىتىنى قۇرغانلار شۇلار. گوللاندىيەدىكى مائارىپ جەمئىيىتىدىكى ئابدۇراخمان ھاجىملار، شىۋېتسىيەدىكى ئەخمەت تۇرسۇنلار، بۇلارمۇ شۇلارنىڭ قاتارىدىكىلەر. نۇرغۇن قېرىنداشلىرىمىز كىتاب تەرجىمە قىلىش بىلەن شۇغۇللاندى. ھازىر بىر ئىنسان دىننى ئۆگىنىمەن دېسە، دىندا موللا بولىمەن دېسە، ئەرەبچىنى ئۆگىنىشكە شەرت قالمىغان دەرىجىدە ئۇيغۇرچە كىتابلار ھەممىسى تەرجىمە قىلىندى. يەنى دېمەكچى بولغىنىم، بىزنىڭ ئاشۇ يەردە ئوقۇغان ئوقۇغۇچىلارنىڭكى قىلغان ھەرىكىتى. خۇدايىم بۇيرۇسا، بۇ خىتاينىڭكى نىيىتى ئەسكى. ئۇيغۇرلارنى يوقىتىمەن، شەرقىي تۈركىستاندا ئەزان ئاۋازىنى قويمايمەن دەپ، جانابى ئاللا بىلەن ئىلاھلىق تالىشىۋاتىدۇ. مانا دېگەندە. بۇ دۇنيانىڭكى ئىگىسى، بۇ كائىناتنىڭ ئىگىسى ئاللا. ئاللا بىلەن ئىلاھلىق تالاشقان دۇنيادا پىرئونلار قالمىغان. سوۋېت ئىتتىپاقى قالمىدى، خىتايمۇ قالمايدۇ. ئاشۇ مەسچىتىمىزنىڭ مىھرابلىرىغا ئاشۇنى قىلغان بولسا، بۇ بۇنىڭ يوقىلىشىنىڭكى بېشارىتى. ئۇنىڭدىن كېيىن بىز مۇسۇلمانلار دىننى ئاللا ئۆزى قوغدايمەن دېگەن زات قۇرئانى كەرىمدە. دىنىمىزنى يوقىتالمايدۇ. بىزنىڭ مىللىتىمىزنى يوقىتالمايدۇ. چۈنكى بىز پەقەت ئۇ شەرقىي تۈركىستاندىلا ئەمەس. شەرقىي تۈركىستاندىن چىققانلار ئاۋروپاغا قەدەر كەلگەن. تۈركىيەدىكىلەرنىمۇ بىز ئەۋەتكەن. ئوتتۇرا ئاسىيادىكىلەرمۇ شۇ. بىز ئاشۇنداق غۇرۇر، شۇنداق ئىرادىمىز بىلەن ماڭساق، ئۆزىمىزگە تايانساق، خۇدايىم بۇيرۇسا، بۇ خەقلەرنى ئاشۇ سەددىچىن سېپىلىنىڭ كەينىگە كۈنلەرنىڭ بىرى تىقىپ قويىمىز. رەھمەت.